چاچا، شعر ته وڏو سٺو پڙهيئي، هاڻي هڪڙو ٻيو به ته ٻڌاء. عرض ڪيو آ. آهه، واه واه. مٺا تنهنجي محبت ۾. مان کڻي آيم پيار جو پيغام. اوئي هوئي هوئي واه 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 واه. مٺا تنهنجي محبت ۾. ها ها. مان کڻي آيم پيار جو پيغام. واه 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 واه. تون حسن جي ديوي آن. اي الله. ته مان تنهنجو غلام. هي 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 هي. تنهنجي حسن کي ڏسي. ها ها. ويچاريء دل ائين چيو. ته لاهي وات تان لغام، ملان اچي محبوب سان. واه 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 سبحان الله چاچا سبحان الله تون ته وڻ ئي وڄائي ڇڏيا ٽين ئي کڙڪائي ڇڏيئي. ٽين ته اسان جوانيء ۾ کڙڪائي ڇڏيا. هاڻي ته نائيٽ سيون ميٽيء جهڙا به نه رهيا آهيون. پر تنهن هوندي به تنهنجي حسن جا پڙهون ٿا پيار جا ڪتاب. جي پڙهون ٿا ڪتاب. ته تون ٿي نظر اچين. واه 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 اي هاء اي هاء زبردست. تنهنجي چپن ڏنو مرڪي. ها ها. تنهنجي چپن ڏنو مرڪي. ها ها. پر هڪ ڳالهه ٻڌ. ها ها. لاء نه اهڙي سرخي. ها. جو ترڪي نه پوان. سائين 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 شاهه صاحب آرام سان حوصلو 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 ڪٿي چيلهه نه ڀڄي پئيو سر چيلهه جو ڀڄي ويو پوء ڪاڏي ويندؤ سر. اسان ته آسماني چنڊ سان. تشبيهه ڏيندي تنهنجي حضور عرض ڪيو آ ته روز ٿو رنگ ۽ روپ مٽائي، چنڊ به تو جهڙو ئي آهي. روز ٿو رنگ ۽ روپ مٽائي، چنڊ به تو جهڙو ئي آهي. گل هڻي ته به سوچي هڻجان، پرين ماڻهوء جو ميزان ئي ڇاهي. پر تون فڪر نه ڪر. جيستائين اسان جي عاشقن جي بيعزتي، منهنجو مطلب آهي ته شاعرن جي دل نه ٽٽندي آهي ته اسان جي شعر جو وزن هوندو ئي ناهي. چاچا، في الحال ته تو ۾ گهڻو وزن آ، شل قبرستان تائين به پهچي سگهين.